اے درگت ءَ ما گیش گپ ءُ حال کنیں۔ مئے گونا سینئر تجزیہ کار محترمہ نرگس بلوچ صاحبہ گوما گپ ءُ حال کنیں۔ السلام علیکم بانک۔ جی، وعلیکم السلام۔ بانک، انچو کہ مروچی افسوسناک حالے دیما اتکا کہ یک واجہ یوسف مستی خان کہ بلوچ راجی حق ءُ حقوق ءِ جہد ءُ محنت ءَ دا مطلب گپ کنوکے بوتگ ءُ آئی ءِ سیاسی، شما آئی ءِ سیاسی کردار ءَ شما چون چارے؟ پہلا گپ تو ایش کہ واجہ یوسف خان مستی ءِ وفات ءِ سرا مئے بالکل دل دماغ یقین نہ کنت، موت برحق ایں۔ اور واجہ لہتے ٹائم ءَ طبیعت ناساز بھی ہست ات، آئی باوجود بھی لالا ءَ وتی بیماری ءِ گوما کوئی سمجھوتا نہ کو اور انتہائی مصروف اور انتہائی کارآمد وتی وقت ءَ وتی قوم ءِ واسطہ وقف کرتگ۔ جہاں تک ما آئی سیاسی کردار ءَ چاریں، آئی سیاسی کردار ءَ سے زیادہ آئی سماجی کردار اسٹرانگ ات، سماجی کردار ءَ سے زیادہ آئی بلوچیت اسٹرانگ ات۔ آئی ءَ سے زیادہ آئی جندے حیثیت ءَ یک انسانیت اسٹرانگ ات۔ تو سیاست تو واجہ وتی یک مزنیں یا یک ادارہ ایں یا ہنچیں ادارہ است ات کہ منی خیال ءَ کہ آئی نقصان شاید کدی کم پورا بوت مکا۔ ہم واجہ منا انگت تک بھی یقین نہ آیگ ءَ کہ منی صوبہ بیگہ واجہ گوما حال احوال بیت اور تقریباً روزانہ بنیاد ءِ سرا مختلف معاملات ءِ سرا ہبر بیت۔ تو ناقابل یقین، لیکن انتہائی افسوسناک، انتہائی تکلیف دہ، انتہائی نقصان دہ، انتہائی نقصان دہ۔ اے نقصان ءِ تلافی کدی بوتی نہ کن۔ واجہ یک انتہائی قدآور، انتہائی قدآور، انتہائی دور اندیش، انتہائی مطلب من سمجھینے کہ اتھارٹی ات یک۔ تو واجہ سیاسی جدوجہد کسی سے چیر نے، منی خیال ءَ آ پیدائشی بنیادی طور سے فیملی بیک گراؤنڈ علاوہ سے بھی ہٹ کر آ یک بنیادی طور سے یک انچیں انسان ات کہ آ دگرانی واسطہ خدمت واسطہ پیدا بوتگ۔ سیاست، بہرحال سیاسی کردار وتی جاگہ ات، لیکن جو پاکستانی سیاست ہم گنداں آئی واسطہ واجہ انفٹ ات۔ مگر واجہ آئی باوجود کہ ہستیں مارا جو سوچ دات، مارا جو تعلیم دات، مارا جو شعور دات، مئے ورنانا آ شعور کہ ہستیں شاید ہی کہ کسے دات بکا۔ اور یک نقصان عظیم، عظیم، عظیم نقصان ہے۔ واجہ کردار، واجہ سیاسی یا واجہ سماجی یا واجہ انسانیت حوالے سے یا واجہ ہر بیک گراؤنڈ ما بگندا، بحیثیت بلوچ ما بگندا، بحیثیت انسان ما بگندا، انتہائی بلند ترین مقام سر۔ اگر من بگوشی کہ شاید پاکستان توکا من آئی درجہ، بلوچستان وتی جاگہ، ما پورا پاکستان گپاں، با آئی لیول پرسنالٹی نہ پیدا بوتا، شاید پیدا کرت بھی مکنہ کوئی ماسٹرشیں انسان۔ اچھا بی بی، انچو کہ ما گندے کہ واجہ استے، چو کہ کراچی ءِ جاہ منند بوتگ، بلے یہ دل و دماغ بلوچستان ءَ بوتگ۔ آئی ءَ ہر وہد ءَ استے بلوچستان ءِ گونا گونا کراچی ءِ بلوچانی بابت ءَ ہم آیانی حق و حقوق ءِ بابت ءَ گپ جتگ اور آیانی متحد کنگ ءِ واستہ باز جہد و کوشست کتگ۔ شما چے سرپد بئے کہ آئی ءِ اے مرگ ءَ چہ کراچی ءِ بلوچانی سرا چونیں اثرے کپتی؟ آئی ءِ کردار کراچی بلوچانی واستہ چون بوتگ اور ایشی ءَ چہ چنچو بلوچ، کراچی بلوچانی واستہ تاوانی؟ واجہ سیاست تو پورا بلوچستان ءِ واستہ بوتا، لیکن بالخصوص کراچی واستہ، انچو کہ شما گوشگ ءَ، کراچی بلوچانی یک یتیمی و بے سری ءِ سر و سامان ءِ حالت ہست ات۔ جو بھی بلوچ اگر اے وقت ءَ کراچی حوالہ سے، سندھ حوالہ سے سیاست کنگ ءَ تو آنا بلوچستان ءَ بلوچ کو کوئی سروکار نہ، چاہے کوئی پارٹی توکا بھی بئے۔ مگر واجہ ذات انچوش ات کہ آئی ورنا نا، آئی پیر نا، آیاں کہ استیں ہر نیمگ ءَ چہ لیاری بلوچ، مزید بلوچ، ہر کنڈا کہ بلوچ بوتگاں، کراچی ءَ آیانی واستہ واجہ یک مزنیں سایہ دار درخت است ات، واجہ مزنیں ادارہ است ات اور واجہ کہ استیں یقیناً چیزے نہ چیزے اثاثہ یل داتا۔ ہنچیں وتی شاگرد یل داتگاں کہ آئی کاز ءَ، آئی کار ءَ دیم ءَ براں۔ لیکن اے سانحہ سے کہ موت تو برحق ہے، لیکن اور واجہ تو ما گوشی کہ اکا وتی بیماری ءَ جکا بہادری ءَ سے برداشت کو اور آرا کدی بھی درا نہ کو آپیم اور کدی آئی سرا ہبر کنگ پسند نہ کو کہ I don't care about this۔ تو من سمجھینے کہ واجہ کہ استیں لیاری واسطہ، سوری، کراچی بلوچانی واسطہ واجہ وفات کہ استیں ناقابل تلافی، پورا بلوچستان واسطہ، پورا پاکستان واسطہ۔ مگر واجہ یقیناً شاگرد کہ ہستیں ہمکا ایکٹیو ہست ات۔ تو یقیناً ہنچو شاگرد، ہنچو کاروان یل داتا کہ آ کاروان باید انشاءاللہ آئی کاز ءَ دیما ببر۔ اچھا بی بی، انچو کہ ما گندیں، انچو کہ ترا ہم یات بی کہ انوگا وہدے کہ واجہ ءَ گوادر ءِ دورہ کتگ ات اور اودا دھرنا کہ بیگیا حق دو تحریک ءِ، تو آئی ءَ خطاب کتگ ات، آئی ءِ خطاب ءَ چہ بعد آئی ءِ غداری مقدمہ آئی ءِ سرا درج بیت و آ گرفتار بوت اور ماضی ءَ ہم ما گندیں اے وڑی استے جیل ءِ صحبت واجہ ءَ برداشت کتگ ات۔ شما آئی ءِ کردار ءَ چون چاریں؟ واجہ کردار ءَ غداری حوالہ سے جو مقدمہ واجہ سر بوت تو ایک انتہائی معمولی مقدمہ ہے۔ واجہ پرسنالٹی اے چیزاں سے باز بلند چیز ہست ات۔ واجہ کہ استے من شمارا چو گوشتو کہ کراچی تک تو محدود نہ ات، نشتت کراچی ءَ، لیکن ایشی کہ آئی سیاست، آئی وابستگی، آئی ہمدردی، آئی مہر، آئی محبت پورا بلوچستان ءِ واسطہ ہست ات، چاہے پاکستان ءِ ہر کنڈ ءَ بلوچ بوتگ ءَ بوتگ۔ تو اے جو شما گوشے ہما وقت کہ شتت اور پدا واجہ سرا غداری ءِ مقدمہ قائم کنگ، تو سوری ٹو سے، ہر بلوچ کہ استے آ پاکستان ءِ حوالہ سے اگر بلوچیت ءِ حوالہ سے ہبر کن تو آ غداری گوشگ بیت۔ تو لاجے واسطہ تو اب انتہائی یک معمولی اور یک انتہائی احمقانہ مقدمہ است جو آیا واجہ سرا کرتگ۔ واجہ اے چیزاں سے باز بلندتر ہست۔ واجہ کدی غداری ءِ گپ نہ جت۔ ہاں، واجہ کہ استے کھل کر مختلف ایجنسیانی حوالہ سے ہمیشہ یک واضح موقف ایر کو۔ اگر ما بگوشی کہ سیاست ءِ توکا واجہ تیوہ کامیاب آ پیم نبو، واجہ کہ استے ایم این اے، ایم پی اے، وزیر، سفیر یا منسٹر یا وزیر اعلیٰ تیوہ نبو، واجہ آئی سے بلندتر شخصیت است۔ آئی وجہ ایش ات کہ واجہ توکا سمجھوتہ آ پیم نیست ات، مفادات ءِ سرا آئی سمجھوتہ نیست ات کہ وتی مفاد ءِ واسطہ آئی سمجھوتہ بکرتے۔ تو آ غداری ءِ مقدمہ تو یک مطلب انتہائی احمقانہ چیز ات اور من گندی کہ آئی ءَ سے واجہ قد بلند بو، جہل نہ بو۔ ٹھیک با بی بی، باز باز منتوار وش نیوز ءِ ٹائم دیگا۔ انچو کہ افسوسناک حالے دیما پیداک کہ بلوچ قوم پرست راہشون واجہ یوسف مستی خان بیران بوتگ۔ واجہ مستی خان چہ بازیں روچا نادراہ بوگا پد آئی ءَ اے کوڑے دنیا یلہ داتگ، وتی ہنکین ءَ شتگ۔ واجہ یوسف مستی خان ءِ پہ بلوچ راج ءِ حق و حقوق ءَ کتگیں جہد و محنت داں زمانگے ءَ یات کنگ بنت۔ واجہ یوسف مستی خان ءَ نگیگیں جاوراں بلوچ راج ءِ حق ءِ گپ جتگ۔ چوکہ واجہ ءِ بیرانی ءَ جتائیں سیاسی راہشوناں آئی ءِ مرگ ءِ سرا دلپدردی درشان کتگ۔ واجہ باز مہروان و دوستی کنوکیں بامردے بوتگ۔ بلوچستان ءِ نامداریں سیاسی راہشوناں واجہ یوسف مستی خان ءِ بیرانی ءَ دلپدردی درشان کتگ۔